بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد حفیظ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حفیظ خان۔ دوستو، اڄ الحمدللہ جمعۃ المبارک دا ݙینہوار ہے۔ اڄ نیک ݙینہہ ہے۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دے مطابق تمام ݙینہواریں دا سردار ݙینہہ ہے۔ سب توں پہلے گزارش اے کریساں کہ اڄ جمعہ دا ݙینہہ ہے، زیادہ توں زیادہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات مبارکہ دے اُتے کثرت دے نال درود و سلام پڑھو، کیونکہ جیڑھا پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دے مطابق حضور علیہ الصلوٰۃ والسلام اوں بندے دا درود و سلام خود اپݨے کن مبارک دے نال سݨدن۔ اچھا دوستو، ٻی وی چھوٹی جہی گزارش ہے کہ تساں اگر میرے چینل اُتے نویں ہیوے تے سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو تے لائک تے شیئر کریسو میری ویڈیو کوں، ٹھیک ہے نا؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ٻی ڳالھ ہے دوستو، الحمدللہ رات اللہ تعالیٰ نے رحمت والی بارش عطا کیتی ہے۔ تساں ݙیہدے پئے میرے پچھوں اے پاݨی بھریا کھڑے، ٹھیک ہے نا؟ اتنا بارش تھئی ہے، اتنا بارش تھئی ہے، موسلادھار بارش تھئی ہے اور طوفانی بارش تھئی ہے اتھاں میرے علاقے دے وچ۔ ݙیکھو، اے اللہ تعالیٰ دا نظام ہے، اللہ تعالیٰ دی قدرت ہے، او جیویں چاہوے کر سڳدے۔ اساں انسان جیڑھا نا، ناشکرے ہیں، اللہ تعالیٰ دی نعمتیں دا شکر نہیں سے کریندے۔ یقیناً اے وی اللہ تعالیٰ دی رحمت ہے، اللہ تعالیٰ نے ساکوں عطا کیتی ہے۔ ٻی ڳالھ ہے دوستو، افسوسناک خبر اے ہے جو رات بارش تھئی ہے تے میرے گھر دی چھت ڈھہ پئی ہے اور ہوں اندر نا ٻکریاں وی ہن۔ اللہ تعالیٰ دا کرم تھئے، بچا تھی ڳئے، ٻکریاں وی بچ ڳئن تے چھت ڈھہ پئی۔ او ڄلدے تہاکوں اے نظام بارش والا سارا، اے پاݨی اے تہاکوں میں ݙکھینداں کتنا بارش آئی پئی اتھاں۔ اے ݙیکھو دوستو، حالی تک وی اے بادل ہن اور بݨے ہوئے بادل بارش والے۔ اے ݙیکھو۔ تے کافی زیادہ بارش تھئی ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بارش آئی ہے تے موسم ٻہوں خوشگوار تھی ڳئے، بہترین، سوہݨا، ٹھڈا موسم۔ فورٹ منرو والا موسم تھی ڳئے اتھاں۔ گرمیاں ہوندن، بندے دا دل آہدے کہ ٹھڈے علاقے بندہ ونڄے، ٹر پھر آوے۔ فورٹ منرو، مری، ناران، کاغان، ایں علاقے ونڄݨ دا دل کریندے، لیکن اتھاں کہ اپݨے علاقے خود مری بݨیا کھڑے۔ اپݨا ساݙا علاقہ مری بݨیا کھڑے۔ اتھائیں اگر سمجھو، بس اتنا نہیں سہدے، اللہ کرے نہ ڈھاون، لیکن بارش بہت تیز ہے رات۔ اے کوئی کافی ساری بارش ہے پئی دوستو۔ اللہ تعالیٰ کولوں دعا کیتا کرو کہ اے جئی نقصان دہ بارش کولوں اللہ تعالیٰ محفوظ کرے۔ ویسے اللہ تعالیٰ دی رحمت ہے بارش۔ اے ݙیکھو۔ اے ٻکری ہے، اے وی اندروں کھڑی ہے۔ اچھا دوستو، میں تہاکوں ݙکھائی ہے چھت اپݨی، جیڑھی خیر ہے تاں کچی، او بارش دی وجہ کولوں ڈھہ پئی ہے تے ٻکریاں وی ہوندے وچ ہن۔ تے ایویں اللہ تعالیٰ کرم کرے، کافی لوگیں دا نقصان تھی ڳئے۔ ساری چھت ڈھہ پئی ہے۔ تے اے سامݨے ݙیکھو، اے انہیں شودیں دی دیوار ڈھہ ڳئی ہے، ساری دی ساری ٹوٹل۔ اے ݙیکھو سامݨے۔ اے سامݨے بندہ کھڑے تھیا، اے ساری دی ساری دیوار ڈھٹھی پئی توڑ۔ اے شودا سلاں چا چا تے اتے رکھیندا ودے۔ اے ݙیکھو کافی ساری بارش ہے، او پاݨی دے دٻے بھرے کھڑے۔ مزے دی ڳالھ تے میں خوش ہی تھیا ودا تے موسم بہترین، مری والا موسم اتھائیں تھیا کھڑے۔ مری والے پاسے ونڄݨ دی بالکل ضرورت کائنی۔ سارا موسم مری والا اتھائیں کر ݙیکھ گھنو۔ بادل ہی سوہݨے سوہݨے اتھائیں ݙیکھ گھنو۔ تے خوبصورت نظام ہی اتھائیں ݙیکھ گھنو۔ باقی ہک شے دی کمی ہے، اتھاں پہاڑ کائنی۔ پہاڑ ہی ہوندے تے پچھے فورٹ منرو، مری، ناران، کاغان، یہ وہ، او پہاڑی برفانی علاقہ سوہݨا، بہترین، وی آئی پی، سارا اتھائیں ݙسدا کھڑا ہویا۔ اچھا دوستو، میں تہاکوں ݙکھائے اڄ بارش والا موسم، بہترین تے سوہݨا موسم ہا۔ اللہ تعالیٰ نے بارش ݙتی ہے، اوندے نال نال بارش دی ہووݨ دی وجہ کولوں نقصانات وی تھین۔ میرے گھر دی چھت وی ڈھہ پئی ہے، ایویں ہمسائے ہن سارے، انہیں دی دیوار وی ڈھہ پئی ہے۔ دعا کیتا کرو اللہ تعالیٰ انہاں حادثات کولوں، انہاں نقصانات کولوں ساکوں محفوظ کرے۔ اللہ تعالیٰ اے سوہݨی رحمت والی بارش ݙیوے تے ایسی بارش ݙیوے جیڑھی وجہ کولوں نقصان نہ تھیون، فائدے ہی تھیون۔ ٹھیک ہے، انہاں ڳالھیں نال میکوں ݙیو اجازت۔ چھوٹی جی گزارش ولا کریساں، اگر میرے چینل تے تساں نئے وے تے میرے چینل کوں سبسکرائب کریسو، ٹھیک ہے، نال بیل والی مطلب جیڑھی گھنٹی کھڑی تھی، اوں بٹن کوں وی دباوݨ نہ بھلسو۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، میکوں ݙیو اجازت۔ السلام علیکم ورحمۃ۔